Bien, aujourd'hui, on va étudier le phénomène d'établissement et de rupture du courant euh, à travers la bobine analytiquement. On va faire une étude analytique de l'établissement du courant et de la rupture du courant par une méthode analytique. Pour cela, on va considérer le circuit suivant qui comprend un générateur de tension constante, de force électromotrice E et de résistance interne petit r, un conducteur ohmique de résistance R1, une bobine d'inductance L et de résistance R1 et un conducteur ohmique de résistance R2. On va réaliser ce circuit avec un commutateur K. Commutateur, yani interrupteur réglable, on peut le régler. Tout d'abord, pour étudier l'établissement du courant, c'est-à-dire l'apparition du courant dans la bobine, on place le commutateur K sur 1. Yani on relie 0 à 1. On aura un circuit dans lequel le courant s'établit dans la bobine. C'est-à-dire on ferme le commutateur K sur 1. Ou bien on place le commutateur K, il est 0 sur 1. طبعا هذا السيركوي هو السيركوي qu'on peut utiliser pour réaliser les deux expériences, établissement et rupture du courant. Mais pour obtenir ou laisser passer un courant à travers une bobine, هذا السيركوي هو circuit qui peut réaliser l'établissement et la rupture du courant. Yani, si on va établir un courant dans la bobine, on place le commutateur K sur 1. Si on va rompre le courant, oui, on place le commutateur, يعني pour étudier la rupture du courant, on place le commutateur K sur 2. هلا شو بصير لما بنحط الكمبيوتر K sur 1? La bobine reçoit l'énergie électrique de la pile et elle emmagasine cette énergie sous forme d'énergie magnétique dans la bobine. Ou cette énergie sera emmagasinée dans la bobine sous forme d'énergie magnétique. Lorsqu'on place le commutateur K sur 2, l'énergie magnétique emmagasinée dans la bobine est convertie en énergie électrique qui est reçue par le conducteur ohmique R2. Yani dans le premier cas où le commutateur est placé sur 1, la bobine joue le rôle d'un récepteur. Dans le deuxième cas où la bobine ou bien le commutateur K est placé sur 2, c'est la bobine elle-même qui joue le rôle d'un générateur, c'est-à-dire elle donne de l'énergie électrique pendant un intervalle de temps bien déterminé au conducteur ohmique, R2. Alors, tout d'abord, on va étudier l'établissement du courant. Pour établir un courant, c'est-à-dire pour que la bobine reçoive de l'énergie électrique à partir du générateur, on place le commutateur K sur 1. هلا في بعض الكتب الفرنسيه بسموا هالسيركوي هيدا circuit de charge et de décharge d'une bobine encore. C'est-à-dire lorsque le commutateur K est placé sur 1, la bobine se charge. Elle se charge d'une énergie reçue de la pile. La pile emmagasine une énergie électrique. Elle donne de l'énergie électrique à la bobine qui la transforme en énergie magnétique. Cette énergie magnétique se transforme en énergie électrique à travers R2 lorsque le commutateur est placé sur 2. C'est-à-dire, dans ce cas-là, la bobine joue le rôle d'un générateur. يعني البوبين بتلعب بأول سيركوي دور récepteur وبثاني circuit, elle joue le rôle d'un générateur. Tout d'abord, on va étudier l'établissement du courant, c'est-à-dire on place le commutateur K sur 1. Lorsqu'on place le commutateur K sur 1, le circuit devient comme ça. Le générateur de tension constante, يعني عنده force électromotrice E et résistance interne R, est relié à un conducteur ohmique de résistance R1 et la bobine AB encore est placée en série avec les deux composants précédents, il y a le pile ou le R1 en série. هلا طبعا نحن وقت اللي بدنا نعمل étude analytique, tout d'abord on choisit le sens du courant. اكيد هون le courant est débité par le générateur, يعني générateur pile, البيل هي اللي بتلعب دور générateur. On choisit le sens du courant débité par le générateur comme sens positif. يعني هناخذ احنا sens للكورant اللي طالع من الجنراتور يلي هو بيطلع من البي دايما هو سنس بوزيتيف, يعني السي اي est positif dans ce circuit. Et la bobine, حسب السنس بوزيتيف هون, elle est orientée de A vers B. Elle est orientée de A vers B لأنه السنس بوزيتيف هو هيك. فإذا la bobine à l'intérieur est orientée de A vers B selon l'orientation positive. هيدا هو sens positif. Pour faire une étude analytique dans ce circuit, نحن بالميكانيك عادة لما بدنا نعمل étude
du mouvement. بنطبق يا دوزيام لوا دو نيوتن يا اما ميثود انرجيتيك كونسيرفاسيون دو l'énergie mécanique. في ميثود معروفين بالميكانيك en mécanique pour étudier le mouvement. Par exemple d'un skieur ou bien d'une balle. En électricité, حتى نعمل étude d'un circuit, on applique l'une des deux lois. يا اما loi d'additivité des tensions يا اما loi d'unicité des tensions حسب السيركوي اللي معنا. فنحن بالالكتريسيتي بنعتمد يا loi d'additivité des tensions يا اما loi d'unicité des tensions. بينما بالميكانيك نعتمد les lois de Newton, deuxième loi de Newton, ou la méthode énergétique, اللي هي conservation de l'énergie mécanique ou non conservation de l'énergie mécanique. إجمالا هيك بنعتمد الطرق اللي موجودة بالميكانيك. بس بالإلكتريسيتي بنعتمد بنعتمد la loi d'additivité des tensions ou bien la loi d'unicité des tensions. Ici, le titre c'est établissement du courant. Établissement du courant. Établissement du courant, يعني le courant doit s'établir dans le circuit comportant la bobine. يعني البوبين بدها تاخذ كوران، بدها تاخذ كوران من وين؟ من الجنراتور. اكيد هون البوبين بتلعب دور ريسبتور اكيد، واللي بيلعب دور جنراتور هو الجنراتور الحقيقي اللي هو جنراتور دو تنسيون. Comment on étudie ce circuit؟ اول شيء بنقول à t égale à 0. Tout d'abord, il faut faire attention que à t égale à 0, يعني au début de l'étude, à t0 égale à 0, on place K sur 1. Le commutateur K est placé sur 1. يلي هو الانتربتور. معناتها le courant à t égale à 0 est T0. يعني أكيد à t égale à 0 ما كان في courant. À t égale à 0, I0 est égal à 0. La bobine, le courant commence à s'établir à travers la bobine. طبعا la bobine est traversée par, tout d'abord lorsqu'on ferme le commutateur, la bobine est traversée par un courant d'une façon progressive. Le courant s'établit progressivement dans la bobine. يعني إذا كان عندنا نحن لامب en série مع البوبين ما بتضوي directement, elle s'allume progressivement. On applique la loi d'additivité des tensions pour étudier le circuit. Loi d'additivité des tensions. يلي هو la loi d'additivité des tensions. شو بيقول؟ loi d'additivité des tensions بيقول U la tension au borne du générateur اللي هو UPN. طبعا نحن بنمشي من البي للان حسب السنس بوزيتيف. اكيد نحن اخذين هون السنس دو كورون هو السنس بوزيتيف. UPN égale UPA plus UAB plus UBN plus UBN. طبعا UPN هي الأولى جنراتور اللي هي U plus ou moins. أكيد هون plus وهون moins يلي هي بتكون moins RI plus E. دايما la tension au bord du générateur من البلس للموان هي moins RI plus E. طبعا c'est la tension du générateur réel. Le UPA c'est 0, c'est la tension au bord de l'interrupteur fermé. Le UAB c'est la tension au bord de la bobine qui est orientée de A vers B. معناتها هي RI plus LDI sur DT. R1I plus LDI sur DT. لأنه نحن شفنا بالبارتي الأولى إنه la tension au borne du bobine هي على طول RI plus LDI sur DT. هي RI moins E والE هي moins LDI sur DT فبتكون هي. والUBN c'est la tension au borne d'un conducteur ohmique اللي هي وطبعا اللي هو traversé par un courant dans le sens positif أو orienté de B vers N اللي هو R1 fois I plus R1 fois I. C'est la tension au borne d'un conducteur ohmique. طبعا نحن شو بنعمل؟ بنترك الE وبناخذ الريزيستانس تبع الايجال اللي فيهم اي. طبعا الاو ايجال حتطلع او ايجال بتي ار فوا اي بلس R1 فوا اي بلس R1 فوا اي بلس ال دي اي sur dt بلس grand R1 فوا اي بلس grand R فوا اي. طبعا الاو ايجال برتبها او ايجال طبعا حاخذ كل الاي فاكتور كومون اللي مضروبين بالريزيستانس وحاترك ال دي اي سور دي تي لحالها. ال دي اي
sur dt plus, on ouvre la parenthèse, les parenthèses, petit r plus R1 plus grand R fois I. طبعا أنا حسمي posons que la somme des résistances هيدا كله R plus R1 plus grand R1 هون R1 حسميه grand R اللي هي ال R total يعني حقول posons مع جنب posons grand R اللي هي R total يعني R équivalent est égal à petit R plus R1 plus grand R1 pour faciliter les choses. هنفترض انه هيدا هو الجران ار فصارت الايكواسيون هيدي دون حتصير الايكواسيون معناتها E égale L di sur dt plus grand R fois I. طبعا الار هي الار ايكيفالونت لكل الريزيستانس اللي بقلب السيركوي اللي هي بيتي ار بلس ار1 او سوم دي ريزيستانس بلس جران ار1. طبعا هيدي الايكواسيون في بقلبها اثنين فاريابل يلي هي الاي الفاريابل اي لانه الاي فاري افيك لو طون لما نحن بنسكر الانتربتور l'intensité va augmenter, l'intensité du courant va augmenter. فإذا I هون هي fonction croissante, I en fonction de T et la dérivée de I. فإذا عندنا équation والباقي كله constant. ال E هي الفورس électromotrice du générateur هي nombre constant. ال L هي l'inductance de la bobine. بدنا نذكر إنه l'inductance de la bobine لها علاقة بالنومبر دو سبير، لها علاقة بالسرفاس، لها علاقة باللونجور إذا كان في لونجور، فلها علاقة بميزات البوبين، ميزات البوبين اسمها inductance de la bobine. والار هي الريزيستانس توتال دو سيركوي اللي هن كونستانت نجمع الار والار 1 والبيتي ار 1. فاذا الفاريابل الوحيدين هن الاي والدي اي سور دي تي. مشان هيك هيدي الايكواسيون بما انه في بقلبها اثنين فاريابل اللي هن y et sa dérivée او e et sa dérivée بنسميها ايكواسيون ديفيرونسيال دو بروميير اوردر لانه لا ديريفي بروميير فوا دي اي سور دي تي en i avec second membre هو ال e. second membre هو ال e. فإذا هيدي الإيكواسيون اللي كتبتها هلا هي E égale L di sur dt di sur dt plus grand R fois I. هيدي اسمها إيكواسيون ديفيرونسيال اسمها إيكواسيون ديفيرونسيال إيكواسيون ديفيرونسيال de premier ordre en I avec second membre. Second membre. إذا équation différentielle de premier ordre en I هي الفاريابل وليش de premier ordre لأنه في بقلبها dI sur dt. طبعا ال E وال L وال R ce sont des constantes. طبعا فيني إذا بدي on peut diviser par L يعني فيني أنا أعمل هون division par L فيني أعمل division par L حيطلع عندي dI sur dt dI sur dt plus R sur L fois I plus R sur L fois I est égal à E sur L. طبعا السكون مامبر هون بصير في E sur L. فيني اتركها هيك يعني هي مزبوطة وهيدي مزبوطة اثنين صح. اوكي هلا اكيد الايكواسيون لو كانت هيدي الايكواسيون ديفيرونسيال كانت دي 2 اي sur dt2 plus r sur l fois i كنا قلنا ايكواسيون ديفيرونسيال دو سكون اوردر ان اي avec second membre واللي السوليوشن تبعها بيكون له علاقه بالفونكسيون سينوزويدال. بس لان هون دو بروميير اوردر معناتها لا سوليوشن اذا بدنا نحكي هلا عن السوليوشن دو ليكواسيون ديفيرونسيال سوليوشن مثل اي ايكواسيون بالماث سوليوشن de cette équation différentielle.
La solution de cette équation différentielle هو بما ان هيدي ايكواتشن ديفيرونسيال مثل اي ايكواتشن بالمات عندها سوليوشن. شو السوليوشن لها؟ La solution de cette équation différentielle est de la forme I égale A plus B exponentielle moins T sur tout. طبعا où A, B et taux, A, B et taux sont des constantes à déterminer. Sont des constantes à déterminer. Il faut les déterminer, il faut savoir les déterminer. مثل ما كنا نشتغل بالميكانيك السوليوشن للايكواسيون ديفيرونسيال كانت x est égal à xm cosinus de oméga 0 t plus phi. كنا نقول oméga 0 xm et phi sont des constantes à déterminer. كيف كنا نطلعهم؟ نستعمل الكونديسيون انيسيال وكنا نعمل ديريفي لنطلع الاوميجا 0 ونحطها بالايكواسيون ديفيرونسيال. فانا عندي هيدي هي السوليوشن. هيدي هالسوليوشن اللي على الانستانت تي هي عندها هالشكل. كيف بدي اطلع الكونستانت A B et tout؟ يعني il faut chercher A, il faut chercher B et il faut chercher la constante taux. طبعا بدنا نعرف شو هي التو اكيد. طبعا tout d'abord شو بنعمل؟ بنعمل ديريفي للاي. بنقول دي اي سور دي تي، بنعمل ديريفي للاي لانه نحن بالايكواسيون ديفيرونسيال معنا دي اي سور دي تي ومعنا الاي. بما انه الاي هي سوليوشن للايكواسيون ديفيرونسيال il faut remplacer i et di sur dt par leur expression. فبنعمل ديريفي للاي. طبعا شو كيف بدنا نعمل ديريفي للاي؟ يعني بدنا نعمل ديريفي للA plus B exponentielle moins T sur taux par rapport à T. طبعا dérivé par rapport à T. كيف بدنا نعمل لهم ديريفي؟ الA هي كونستانت فالديريفي لها 0. الB هي كونستانت ومضروبه بالاكسبوننسيال بتنزل بلس B فوا اكيد لانها ضرب بتنزل لانه في بعدها فوا. الديريفي للاكسبوننسيال U هي U بريم اكسبوننسيال U. يعني بدنا نعمل ديريفي للموان T sur taux. نعمل ديريفي للموان T sur taux بالاول وبننزل الاكسبوننسيال موان T sur taux مثل ما هي. طبعا الديريفي هي بارابور ا تي، يعني الديريفي للموان تي هي موان 1 والتو هي كونستانت فبتنزل فبيطلع موان بي سور تو اكسبوننسيال موان تي سور تو. بوركوا؟ لانه الموان تي شو الديريفي لها 1 والموان 1 سور تو كونستانت يعني بدها تنزل فبيطلع موان 1 سور تو. يعني هون موان تي سور تو كاني عم بكتبها موان 1 سور تو فوا تي فالكونستانت بدها تنزل موان 1 سور تو فوا بي اكسبوننسيال موان تي سور تو. طبعا هون لازم نعرف انه الديريفي للاو يو للاكسبوننسيال يو ديريفي لها هي او بريم او بريم او يو. مشان هيك الديريفي ل او موان تي سور تو هتطلع موان 1 سور تو فوا تي فوا او موان تي سور تو fois E moins T sur T. طبعا هيدي كديريفي أروتونير. طبعا بنعمل ديريفي للاكسبوننسيال اللي فوق للاكسبوزون يعني موان 1 sur 2 بتنزل لبرا وبتضل الاكسبوننسيال مثل ما هي. هيدي هي دي اي سور دي تي. هلا شو بقول له اي اي دي اي سور دي تي فيريفي ليكواسيون ديفيرونسيال. اي طبعا هلا بقول له اي معي انا الاي حارجع اكتبها هون A plus B exponentielle moins T sur 2 ومعي دي اي سور دي تي طلعت معي موان بي موان بي سور 2 exponentielle moins T sur 2. هلا شو بقول له؟ بقول له اي اي دي اي سور دي تي
vérifie l'équation différentielle. Vérifie l'équation différentielle. باخد اللي بدي اياه. فيني اخد الفورم هيدا وفيني اخد الفورم هيدا كله بيزبط. فيني اخد هيدا ال دي اي sur dt plus r fois i est égal à e. L di sur dt L di sur dt plus r fois i est égal à E. بدي أذكر إنه الR هي الريزيستانس توتال دو سيركوي جران R والE هي الفورس إلكتروموتريس دو جينيراتور اللي هو ريال. طبعا جو remplace دي sur dt par son expression فحيطلع عندي L fois دي sur dt هي moins B sur tau moins B sur tau exponentielle moins T sur tau plus R, résistance totale du circuit, facteur de A plus B exponentielle moins T sur T est égal à E. فيني أعمل développement هيصير في عندي moins B fois L. L هي l'inductance de la bobine sur T fois exponentielle moins T sur T plus grand R fois A plus grand R fois B exponentielle moins T sur T est égal à E. طبعا بعمل ديفلوبمون يعني بضرب بالال وبضرب بالريزيستانس وباخذ البارتي نيجاتيف لبعد الايجال. يعني بصير في عندي هون بجمع البوزيتيف قبل الايجال ار فوا ا بلس ار فوا بي فوا اكسبوننسيال موان تي سور تو est égal à E plus B fois L sur tout exponentielle moins T sur tout. طبعا هون صار في عندي ايكواسيون. هالايكواسيون فيها دو ممبر. في عندنا الممبر ادروات هي الايجال هيدي الايجال. في عندنا هيدا الممبر ادروات وهيدا الممبر عفوا هيدا الممبر اجوش وهيدا الممبر ادروات. بالممبر في عندنا بارتي بلا اكسبوننسيال بالممبر اجوش وفي بارتي فيها اكسبوننسيال. طبعا وبالممبر اجوش نفس الشيء في بارتي فيها بلا اكسبوننسيال وفي بارتي فيها اكسبوننسيال. وطبعا هون في ايجاليتي فبقول له بار ايدنتيفيكاسيون الار فوا ا est égal à E وبطلع ال A en fonction de E et R و R fois B fois exponentielle moins T sur T est égal B fois L. يعني هون بعمل identification par identification. بقول له par identification عندنا هون R fois A est égal à E. Donc A égale E sur R. Donc A égale, constante A égale E sur R. E, الE بالفولت والريزيستانس بالأوم. يعني معناتها المفروض الA هي تكون الإي ماكسيمال بنسميها نحن إي ماكسيمال بدها تكون أون أمبير. لأنه هيدي فولت هيدي أوم المفروض تكون انتنسيتي ماكسيمال. عادة هيك بتكون الآ. وبالنسبة للثاني عندنا R fois B exponentielle R fois B exponentielle moins T sur 2 est égal à BL
B fois L sur taux fois exponentielle moins T sur taux. فأنا إذا جيت عملت simplification بالإكسبوننسيال وبالبي حيطلع معنا تو إيجال L sur R. تو إيجال L sur grand R. هيدي هي الإكسبريسيون دو تو. تو يعني هي الإندكتانس اللي هي بالهنري على الأوم. طبعا الأونيتي للتو حتطلع سكوند. هلا بنشوف ليش الأونيتي دو تو هي لا سكوند. التو هي L sur R. فإذا التو الA طلعت E sur R. الA طلعت معنا E sur R. والتو طلعت L sur R. طبعا هون بدي اذكر انه الاو بالفولت والار بالاوم، يعني حتكون الا ان امبير، مشان هيك انا سميتها اي ماكسيمم. بينما هون اليونيتي حتطلع كمان سكوند. هلا بنشوف ليه. اذا بدنا نعرف الديمونسيون دو تو، ديمونسيون دو تو يعني اليونيتي دو تو، ديمونسيون دو تو دو لا كونستانت تو. هي اللي هي هيدي السمبول لها. قد طلعت معنا تو؟ تو طلعت معنا ال سور ار. طبعا لما انا بكتب تو ايجال ال سور ار يعني ديمونسيون يعني يونيتي دو تو. هيدي الكروشيه معناها يونيتي. يونيتي دو تو هي اليونيتي للال على يونيتي دو ار. هيدا بسموه ديمونسيون يعني يونيتي. طيب شو اليونيتي للار؟ الار اليونيتي لها اوم يعني ايجال هنري سور اوم. طبعا نحن بنعرف انه الاوم هو فولت على امبير. يعني نحن بنعرف انه اول شيء الريزيستانس هي دابري لا لوا دوم هي U sur I. إذا حطينا عليها ديمونسيون هيك فبتصير الأوم هي فولت على أمبير. يعني حتصير إنه الأوم هي فولت سور شو أمبير. وإذا رحنا بدلنا الهنري الآل، ما نحن بنعرف إنه الأو هي موان ال دي إي سور دي تي. صح ولا لا؟ يعني معناها إنه الديمونسيون للأو هيدي هي dimension de L fois dimension de I sur dimension de T. معناها انه الفولت هو هنري فوا امبير سور سكوند. فصارت الهنري لحالها هي فولت فوا سكوند على امبير. فاذا الام هو فولت على امبير، والهنري هو فولت فوا سكوند على امبير. طبعا نحن بنروح لهون. نحن معنا انه التو ديمونسيون دو تو هو هنري على اوم. اون رامبلاس هنري بار كوا؟ فولت فوا سكوند سور امبير على فولت سور امبير. بيروح الفولت والامبير وشو بيبقى عندنا؟ سكوند. معناتها l'unité de taux dans le système SI est la seconde. Donc, d'où l'unité de taux dans le système SI est la seconde. D'où l'unité de taux dans le système SI. D'où taux est exprimé est une constante de temps. Est une constante de temps. Elle est exprimée en secondes. Elle est exprimée en secondes dans le système international. هلا شو صار عندنا؟ صار عندنا سوليوشن اللي هو E ايجال، صرنا بنعرف نحن السوليوشن اللي هو E ايجال A plus B اكسبوننسيال موان T sur 2. صار عندنا E ايجال A plus B exponentielle
صار عندنا الاي اللي هي a plus b exponentielle moins t sur τ. بنعرف الا صرنا الكونستانت a اللي هي e sur r اليونيتي لها امبير لانه فولت على اوم امبير، والتو هي ال sur r هنري على اوم هو سكوند لانه الهنري بدلناه بفولت فسكوند على امبير. هلا كيف بدنا نطلع البي؟ البي لسه ما طلعناها، بدنا نطلع البي. لحتى نطلع البي يعني هون في عندنا ثلاثه كونستانت، كيف بدنا نطلع البي؟ on utilise les conditions initiales. بنروح على الكونديسيون انيشيال اللي هن à t égale à 0 à t égale à 0 معنى الاي كانت 0 à t 0 égale à 0 لانه ما كان في عندنا كوران هون. e 0 égale à 0 à t égale à 0 لما حطينا الكوميوتاتور على الان كان اسا الكوران ما كان في كوران، بلش le courant va s'établir et il va augmenter. On remplace i par 0 et t par 0 فحيطلع عندنا 0 égale a plus b exponentielle 0. Exponentielle 0 هي 1 فبيطلع عندنا b est égal à moins a. b est égal à moins a يعني معناتها الb هي moins e sur r. كمان الb هي unité لها امبير. فصارت الايكواسيون السوليوشن لهالايكواسيون السوليوشن هو e sur r اللي هي الa moins e sur r اللي هي الb e sur r اللي هي الb exponentielle moins t sur L sur R. طبعا بنقلب الفراكشن يعني بتصير E sur R facteur E sur R facteur commun 1 moins exponentielle moins R sur L fois T. طبعا ال R sur L هي 1 sur 2. طبعا وهون بدي اذكر انه ال E sur R نحن بنسميها عاده E ماكسيمال. 2E الاي هي الاي ماكسيمال وفي بعض الكتب بسموها اي 0 او اي ماكسيمال 1 moins exponentielle moins r sur l fois t ou bien moins t sur 2. t sur 2 تو هي l sur r واذا بدكم r sur l هي الفا يعني exponentielle moins alpha t. هيدي هي الاكسبريسيون دو اي à l'instant t en fonction de t. طبعا هيدا pendant l'établissement du courant يعني لما بيكون عندنا بوبين ما مارق فيها كهرباء بنجي بنوصلها على بطاريه ليصير فيها كهرباء. L'intensité du courant augmente exponentiellement avec le temps suivant cette relation. C'est une fonction croissante. هلا حنشوف الجرافيك تبعها. لما انا بيجي بدي ارسم الجرافيك de I en fonction de T بيجي بدي ارسم هالجرافيك هيدا جرافيك représentant des variations de I en fonction de T. طبعا هيدا عم نحكي نحن pendant l'établissement du courant. اكيد pendant l'établissement du courant. كيف بدنا نرسم الجرافيك représentant les variations de I en fonction de T pendant l'établissement du courant؟ اكيد بدي اكتب انا الاي قدامي. الاي يلي هي à l'instant T E sur R قلنا E sur R يلي هي الA facteur de 1 moins exponentielle moins R sur L fois T. طبعا أنا بدي أذكر إنه ال R هي résistance totale des conducteurs ohmiques qui se trouvent dans le circuit وال L هي l'inductance de la bobine وال E هي الforce électromotrice du générateur. طبعا وما تنسوا إنه أنا سميت ال E sur R هي E0 أو E maximal facteur de 1 moins E moins T sur tau.
طبعا التو هي L sur R، يعني على جنب الاي 0 هي E sur R، والتو هي L sur R. طبعا التو اليونيتي لها مثل التي لانه هون رابور يعني بده يطلع سكوند، والاي 0 en امبير. طب كيف بدي ارسم الجرافيك؟ حتى ارسم الجرافيك il faut choisir plusieurs valeurs de t et chercher la valeur de i qui correspond à cette valeur de t. مثل ما كنا نشتغل بالفونكسيون سينوزويدال، كنا ناخذ valeur de t، مثلا ما كنا نشتغل بالفونكسيون x égale xm cosinus de oméga 0 t plus phi، كنا ناخذ t عندها valeur particulière، مثلا t égale à 0، t égale t0 sur 4، t égale t0 sur 2، t égale 3 t0 sur 4. ليه؟ لأن الفونكسيون هي فونكسيون سينوزويدال. هلا هون هي فونكسيون اكسبوننسيال، بالاكسبوننسيال ما فيني اخذ فالور فونكسيون دو لا بيريود لانه هي ما فونكسيون بيريوديك، فونكسيون اكسبوننسيال. شو باخذ فالور دو تي؟ باخذها ملتيبل للتو، ما انا معي تي سور تو، مثلا باخذ اول شيء تي ايجال ا 0، برجع باخذ تي ايجال تو، برجع باخذ تي ايجال 2 تو، 3 تو، 4 تو، 5 تو، لحتى اشوف الفارياسيون للاي، لحتى اقدر اعرف الالور للكور. فاذا اول شيء باخذ بور تي ايجال ا 0 لا بروميير فالور. طبعا هون ما فيني اخذ تي ايجال تي 0 sur 4 وتي 0 لانه اصلا الفونكسيون اكسبوننسيال منها فونكسيون بيريوديك. فالفونكسيون اكسبوننسيال اول فالور لها باخذ تي ايجال ا 0 pour tracer le graphique. اي ايجال حتطلع الاي بور تي ايجال ا 0 اللي هي اول فالور اللي هي الاي 0 المفروض تطلع 0، يلي هي جران اي 0 اللي هي الاي ماكسيمال، نحن هلا حنشوفها ليش اي ماكسيمال، فوا 1 موان او 0 اكسبوننسيال 0. اكسبوننسيال 0 هو 1، 1 موان 1 حيطلع 0، فحيطلع الجواب الاي بور تي ايجال ا 0 بور تي ايجال ا 0 حتطلع 0. سي لا بروميير فالور، يعني معناتها لا كور كومونس دو لوريجين يلي هو اي ايجال ا 0 بور تي ايجال ا 0. Deuxième valeur de t اللي بناخذ ملتيبل للتو pour t égale 1 تو، يعني تو وحده بياخذها ملتيبل للتو، فبيطلع عندي t sur تو هي 1، يعني e حيطلع عندي pour e égale pour t égale à 2 الاي حتطلع pour t égale à 2، يعني on remplace t par 2، حتطلع معي égale à e0 اللي هي الاي ماكسيمال اللي هي e sur r facteur de 1 moins e moins taux sur taux اللي هي moins 1 moins exponentielle moins e sur عفوا moins taux sur taux، لأنه التي حطيت محلها تو هتطلع moins taux sur taux، يعني moins 1، يعني حتطلع implique que i est égal à i0 facteur de 1 moins e moins 1. طبعا الاكسبوننسيال moins 1 sur la calculatrice حتطلع 0,37. moins 1 0,63، يعني حيطلع الجواب هيدا 1 moins exponentielle moins 1 على الكالكولاتريس حتطلع الاي ايجال 0,63 multiplié par i0 اللي هي الاي ماكسيموم. هيدي هي الفالور دو اي lorsque t égale à tout. Pour t égale 2 taux، pour t égale 2 taux multiple la taux 2 fois حيطلع عنا الاي ايجال on remplace t par 2 taux، i pour t égale à 2 taux حتطلع معنا الاي ايجال i0 facteur de 1 moins exponentielle moins 2 taux sur taux، يعني exponentielle moins 2 égale à i0 facteur de 1 moins exponentielle moins 2. بيطلع عنا إذا عملنا exponentielle moins 2 0,86
تطلع الاي هي 0.86 اي 0. طبعا على الكالكولاتريس الرقم بيطلع هيدا en utilisant la calculatrice. Pour t égale 2 taux, فإذا الاي 0 هي 0.86 عفوا الاي هي 0.86 اي 0. Pour t égale 3 taux pour t égale 3 taux هتطلع الاي هي اي 0 exponentielle facteur de 1 moins exponentielle moins 3 taux sur taux. يعني exponentielle moins 3 يعني égal i 0 facteur de 1 moins e moins 3. طبعا ال 1 moins e moins 3 هتطلع 0,95 égal à 0,95 i 0. طبعا احنا عم نقرب كثير من الماكسيموم i 0. هيدا pour t égal 3 taux. pour t égal 5 taux بلا الكاتر حتطلع قريبه على 5 يعني فينا نجربها اذا بدنا الكاتر تو مش غلط. الاي ايجال اي 0 حتطلع اي 0 فاكتور de 1 moins e moins 5 تو sur تو هيطلع عنا اي 0 فاكتور de 1 moins e moins 5. ال 1 moins e moins 5 تقريبا 0,99 يعني حتطلع الاي هي 0,99 اي 0. يعني الاي تقريبا عم تقرب على الاي 0. هلا بعد ال 5 تو طبعا لما التي عم تكبر فينا ناخذ الفالور اللي احنا بالفيزيك بنعتبرها كبيره تي تنفر بلس لانفيني. بلس لانفيني تبعيتنا اللي هي 6 تو 7 تو رقم كبير مش انفيني كبير كثير. اون رامبلاس تي بار بلس لانفيني حتطلع الاي تنفر اي 0 فاكتور دو 1 moins exponentielle moins l'infini على 2. إذا حطينا محل تي بلس لانفيني بتصير موان لانفيني على 2. موان لانفيني على 2 هي موان لانفيني لأنه انفيني على نوبر هو انفيني. فبتطلع اي 0 فاكتور دو 1 موان او موان لانفيني. الاكسبوننسيال موان لانفيني هو 0. هيدي هي 0. بيطلع معنا الجواب هو اي 0 فوا 1 يعني اي 0. معناتها اي ايجال ا اي 0 est une asymptote horizontale. I est égal à I0 هي asymptote اللي هي E sur R يعني هي asymptote horizontale. asymptote horizontale. طبعا احنا بنعرف الحكي من المات انه اذا كان الليميت هو x تنفر بلس لانفيني طلع نوبر كونستان معناتها هالنوبر كونستان سي اون اسيمبتوت هوريزونتال. طبعا هون بدي اذكر انه الاكسبوننسيال موان لانفيني هي 1 على اكسبوننسيال انفيني بلس لانفيني. الاكسبوننسيال بلس لانفيني هو نوبر كثير كبير يعني انفيني. 1 على انفيني نوبر على انفيني بيساوي 0. مشان هيك الاكسبوننسيال موان لانفيني يعني مثل 1 على مليار او مليارين او اكثر او 10 مليارات معناتها بده يطلع الرقم 0. هدول هن الفالور اللي بناخذهم. طبعا اهم فالورات هن تي ايجال ا 0 تي ايجال ا 0 اهم فالور هو تي ايجال ا 0 تي ايجال تو و2 تو و5 تو هن اهم شيء والانفيني اكيد. طب انا كيف بدي ارسم هلا الجرافيك؟ طبعا رح ارسم الجرافيك بعمل روبير في بقلبه دو زاكس. طبعا هون ما عندنا تون نيجاتيف يعني التون بده يكون على طول بوزيتيف. هيدا التون اكس دي تون اللي هو بوزيتيف التون ان سكوند. وفي عندنا الاكس دي انتنسيتي اللي هو بهالشكل. هون عندنا الاي ان امبير الانتنسيتي دو كورون
petit i en ampères traverse la bobine pendant l'établissement du courant. وعندنا T en seconde. طبعا لهون الاوريجين للريبير. نحن اخذنا الفالور دو تي هن التيب دو تو اللي هن اخذنا تو 2 تو 3 تو 4 تو تقريبا et 5 تو. طبعا عندنا هون تو وعندنا هون ال 5 تو اللي هي رقم كثير مهم. طبعا وعندنا الفالور دو اي، الفالور ماكسيمال دو اي هي اي 0. انا حاخذ عندي على الفيجور الاي 0 4 ديفيزيون 3 4. هيدي هي الفالور ماكسيمال دو اي اللي هي اي 0 او بسموها كمان اي ماكسيمال، ما مشكله، اللي هي اسيمبتوت اوريزونتال. اسيمبتوت اوريزونتال يعني معناتها parallèle à l'axe des temps. Lorsque t tend vers plus l'infini, le courbe بتكون اسيمبتوت عليها. طبعا هون بنسميها هي دروات هي اسيمبتوت اوريزونتال. طيب t égale à 0 طلعت معنا الاي ايجال à 0 c'est la première valeur. اول فالور pour t égale à 0 حطينا محل t égale à 0 طلع معنا e 0 يعني 1 moins 1 0. فاذا هيدا اول بوين. pour t égale à 2 طلعت معنا 0.63 اي 0. هلا انا اخذي عندي 4 ديفيزيون هي الاي 0. 4 ديفيزيون فوا 0.63 يطلعوا تقريبا 2 ديفيزيون 5 يعني هون تقريبا ici واكثر كمان من 0.5. هيدي 0.63 اي 0 pour t égale à شو؟ à 2 à peu près ici. C'est le deuxième point. Pour t égale هون البوان بيطلع تقريبا. هيدا هو البوان. Deuxième point pour t égale 2. Pour t égale 5 تو طلع معنا او pour t égale 2 تو خلينا ناخذ هون 2 تو. 2 تو طلع معنا 0.86 اي 0 يعني 0.86 fois 4 division 3.4 ici pour t égale 2 تو. هيدا هو البوان اللي بعده. pour t égale 5 تو 0.99 fois i 0 0.99 fois 4 حيطلع عنا تقريبا 4 ديفيزيون يعني قربنا على الاسيمبتوت بس مش وصلنا على الاسيمبتوت. هون طبعا هون الالور دو لا كورب اللي بدنا نرسمها هي بهالشكل. طبعا هيدي الكورب تقريبا هيك. طبعا entre 0 et 5 تو يعني هون لاحظتوا انه الاي augmente avec le temps. entre 5 تو si t est supérieur à 5 تو هيدا بسموه هون ريجيم ترانزيتوار. ريجيم ترانزيتوار يعني ريجيم مؤقت. هون شو بتصير عندنا اي augmente avec le temps. I, l'intensité I augmente ou bien est une fonction croissante et augmente exponentiellement avec T, exponentiellement
avec T فإذا هون عندنا هذا الرجيم اسمه رجيم ترانزيتوار I augmente exponentiellement avec T, dont DI sur DT est positif. يعني I' est positif. C'est une fonction croissante de T. Sur DT est plus grand que 0. بينما هون à partir de 5 taux هون régime permanent. Le régime est permanent. يعني I est égal à une constante égale à I0 ou I maximal اللي هي E sur R à E sur R يعني E sur somme des résistances معناتها DI sur DT égale à 0 DI sur DT égale à 0 فإذا نحن فينا دايما نفصل بين الريجيم بيرمانون بس يقولوا لنا ريجيم بيرمانون معناتها الاي ايجال ان كونستانت يعني الديريفي للاي ايجال ا 0 على فكره اذا قال لك ديترميني لانتنسيتي دو كورون ان ريجيم بيرمانون بنروح على الايكواسيون ديفيرونسيال اللي انا مطلعتها اللي هي قبل هون قبل كمان قبل l'équation différentielle اكيد لازم اعرف طلعها من الوضع دي اذا قال لي déterminer l'intensité du courant en régime permanent بقول له en régime permanent I égale à une constante DI sur DT هي 0 بشطب هيدي بيطلع معي الاي 0 اللي هي الانتنسيتي du courant en régime permanent هي E sur R فاذا بقدر اطلعها بهالطريقه حتى بهي الايكواسيون فيني اطلعها هيك بقول له en régime permanent DI sur DT égale à 0 لانه الاي كونستانت معناتها الاي égale E sur R او égale à I 0 هيدا هو الجرافيك représentant la variation de I en fonction de T. فيني أنا أستخدم هيدا الجرافيك لحتى أطلع الكونستانت دو تانتو بأربع طرق. فيني أنا من خلال الليكتور جرافيك فيني أعرف أقرأ الإي 0 اللي هي الأسيمتوت أوريزونتال أضربها ب 0.63 دغري وأقرأ على الجراف الفالور دو تي كوريسبوندونت اللي هي تو لأنه نحن هون بنقول taux هي la durée nécessaire pour que l'intensité qui s'établit dans la bobine atteigne 63% de sa valeur maximale. يعني فيني أعطي أنا définition la constante de taux, c'est la durée au bout de laquelle l'intensité du courant qui s'établit dans la bobine atteint 0.63 de I0. هيدا كديفينيشن de la constante de taux فيني استخدمها لجيب التو وفيني طلع التو من خلال الديفينيشن اللي هي L على R اقسم الاندكتانس على الريزيستانس وفيني لطلع الكونستانت دو تانتو ارسم التانجنت à l'origine باللون الاخضر فيني ارسم تانجنت على كورب at égale à 0 هيدي التانجنت elle intercepte l'asymptote horizontale au point A باخذ هون point A دغري بس ارسم التانجنت at égale à 0 على كورب at égale à 0 هالبوان A بيكون عنده ابسيس الابسيس تبعه هو تو هيدي اللي هون هي الابسيس تي دو A هيدي كمان طريقه وفيني انا برهنها بالمات يعني بطلع الايكواسيون دو لا تانجنت ان ا فيني طلع الايكواسيون دو لا تانجنت الايكواسيون دو لا تانجنت هون هي y ايجال ا اكس اذا بدي طلعها y ايجال ا اكس يعني هون الايكواسيون دو لا تانجنت هي e ايجال كتي وبجيب الكالكا هي البانت كيف تطلع الكالكا هي البانت البانت هي دلتا اي sur دلتا تي البانت هي دلتا اي هي البانت هي دلتا اي sur دلتا تي دلتا اي sur دلتا تي هي بالفيزيك هي ذاتها دي اي sur دي تي à t égale à 0 lorsque دلتا تي est faible à t égale à 0 طب انا كيف بدي اطلع دي اي sur دي تي à t égale à 0 بروح على الايكواسيون ديفيرنسيال
هيدي l'équation différentielle بدي جيب dI sur dt à t égale à 0. Je remplace à t égale à 0 الاي هي 0. هيدي الاي هي 0 à t égale à 0 لانه au début ما كان في كوران، فبتطلع dI sur dt هي E sur L. فانا في دغري فيني اقول له انه dI sur dt اللي هي البامب هي بتطلع هون E sur L. برجع بعيد بروح على l'équation de l'équation différentielle وبطلع dI sur dt à t égale à 0 en remplaçant I par 0. فصارت l'équation de la tangente هي I égale E sur L fois T. هلا au point A انا بدي طلع التي A. شو بعمل؟ au point A قد ايه معي الاي en A هي I 0. الاي en A égale E sur L fois TA fois TA. فبيطلع عندي هون I0 égale E sur L fois TA. طبعا الاي 0 هي E sur R. الاي 0 هي E sur R، فحتطلع معي التي A هي L على R يلي هي 2. فبتطلع التي A دو تي A égale L sur R يلي هي 2. طبعا هيك بطلع التي A. تي A حتطلع L sur R يلي هي 2. هلا هي الطريقه، يعني فاذا عندي طريقه الفورمول التو هي L sur R، وعندي طريقه pour T égale à تو I égale à 0,63 I0 هو بدون حفظ، وعندي طريقه الميثود دو لا تانجنت، بس التانجنت بدها تكون هي مرسومه. هلا اذا هو راسم لي التانجنت بغير نقطه كمان بروح على الايكواسيون ديفيرونسيال وبقرا الفالور دو اي. يعني اذا رسم لي هو التانجنت مثلا بهي النقطه بهون معي الاي دي معي قيمتها 0,86 اي 0 بحطها بالايكواسيون ديفيرونسيال تطلع دي اي سور دي تي. يعني انا فيني طلع البون دو لا تانجنت يا اما باخذ نقطتين على التانجنت يا بروح على الايكواسيون ديفيرونسيال لانه بقلبها في دي اي سور دي تي. في عندنا طريقه ثانيه لنطلع التانجنت البون دو لا تانجنت. جيب تانجنت لهيدا الانجل الفا تطلع البونت هيدي يلي هي تانجنت الفا كوتي اوبوزي يلي هي تو sur côté adjacent sur عفوا اي 0 الكوتي اوبوزي هي ا اتش مثلا على او اتش بالتريانجل ريكتانجل. بياخذ هيدا التريانجل بسميه هي النقطه اتش، يعني بقول له دي اي سور دي تي هي ا اتش سور او اتش اللي هي اي 0 على 2. يعني كمان فيني اقول دابري dans le triangle rectangle هون dans le triangle rectangle OAH tangente alpha هي AH sur OH. شو هي ال AH على الجراف؟ هي E0 sur 2. طبعا انا بيكون معي الالفا بجيب التو، يعني فيني اطلع التو منها اذا معي الاي 0. يعني التو هي اي 0 sur tangente alpha. فاذا في عندي 4 méthodes pour déterminer التو. حتى اطلع التو فيني دغري اقول d'après le graphique pour t égale à tau I égale 0,63 I0. هيدا بده حفظ طبعا، ولازم احفظ الديفينيشن للكونستانت دو طانتو. شو هي الديفينيشن دو تو؟ C'est la durée au bout de laquelle l'intensité du courant qui s'établit dans la bobine atteint 63% de sa valeur en régime permanent. Définition de la constante de tantôt. De la constante tantôt. طبعا عم نحكي pendant l'établissement du courant. Pendant l'établissement du courant. C'est la durée au bout de laquelle, ou c'est l'intervalle de temps. C'est l'intervalle de temps au bout duquel l'intensité du courant qui s'établit يعني apparaît, s'établit dans la bobine atteint 63%
c'est l'intervalle de temps au bout duquel l'intensité du courant qui s'établit dans la bobine atteint de sa valeur maximale en régime permanent. Valeur maximale en régime permanent, il est I0, 63%. الفالور للاي ان ريجيم بيرمانون هي او سور ار لانه بهالحاله هي بتصير الاي كونستانت يعني دي اي سور دي تي ايكال ا زيرو. نحن بيكون في عندنا établissement du courant بس entre 0 et 5 تو، يعني فتره الاتابليسمون دو كورون هو entre 0 et 5 تو، من بعد ال 5 تو بتصير الكورون اي كونستانت à travers la bobine. مشان هيك نحن قلنا وقت اللي بنحط لامب en série avec la bobine pendant l'établissement du courant la lampe brille progressivement بانترفال دو طون 5 تو، بعدين بتاخذ الكورون اللي هو بيكون ثابت.